ተመሪቶም ብሩር ብርዖም ወርቂ ዝመወፆም ብሩር ብርዖም ወርቂ ዝመወፆም ወርቂ ዝመወፆም ባሃንደበት ዝተቆፀና ገዲም ስነ ጥበባዊ ስዒድ ኣንዋር መን እዩ? ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪዛራ ኢንተርቴንመንት ከመይ ቀኒኹም? መቸም ተኸታተልኩምዎ ከም ዘለኹም ሎሚ መዓልቲ ንማሕበረሰብ ስነ ጥበብ ሃገርና ኣዝዩ ኣሰንባዲ ዝኾነ ፍጻመ ኣጋጢሙ ኣሎ። እቲ ንዝሓለፉ ኣስታት 10 ዓመታት ኣብ ኣስታት 50 ፊልምታትን ተኸታታሊ ድራማታትን ብዘይ ዕረፍቲ ብምውሳእ ብኸሪዮ ዝፀንሐ ቀጻሊ ዕብየት ኣብ ዕብየት ፊልም ሃገርና ቀሊል ዘይኮነ ኣበርክቶ ክገብር ዝፀንሐ ተዋሳኣይ ስዒድ ኣንዋር ብዘጋጠሞ ሃንደበታዊ ዝኾነ ሕማም ካብዚ ዓለም ብህይወት ምፍላዩ ንህዝቢ ኤርትራ ብሓፈሻ ንመዋስእቱን ኣፍቀርቲ ፊልም ሃገርናን ድማ ብፍላይ ኣዝዩ ዝሰንበደ ፍጻመ ኮይኑሎ ዝተፈላለዩ ገጸ ባህርታት ብምውካል ብሉፅ ናይ ምውሳእ ብቕዓቱ ብዘይ ምብቃቕ ንኣፍቀርቲ ተዋስኦ ሃገርና ከቋደስ ዝፀንሐ ተዋሳኣይ ስዒድ ኣንዋር ዕድሚኡ ገና መንእሰይ እኳ እንተነበረ ዝተዋስኦም ብዝሕ ፊልምታትን ዘዋህለሉ ሃብታም ተመክሮን ግና ማዕረቶም ገዳይም ዘስርዑ እዩ። ብፍላይ ኣብዛ ብተኸታታሊ ኣብ ኣገልግሎት ቴሌቭዥን ኤርትራ ትቐርብ ዘላ ማጮሎ ዝተሰሜት ተኸታታሊ ድራማ ከርእዮ ዝፀንሐ ነቲ ንቕብላት ባህርያት ሕብረተሰብ ኤርትራ ዝጻረር ጆስ ዝተባህለ ገጽ ባህሪ ንምምሳል ዘርኣዮ ድንቂ ውሕለት ኣወሳስኣ ንዝበጽሖ ጥርዚ ብቕዓት ብልክዕ ዝበርህ እዩ። ብሳላ እዚ ድማ ካብ ሃገር ሓሊፉ ኣህግራዊ ተፈላጥነት ክረክብ ጀሚሩ ኣብ ዘሎ ፊልም ሃገርና ቀላስ ኣበርክቶ ክገብር እናተጸበና ገና ኣብ ንኡስ ዕድሚኡ በዚ ሃንደበታዊ ኣገባብ ክፍለየና ምኽኣሉ ኣዝዩ ዘይጽወር ይገብሮ። ተዋሳኣይ ስዒድ ኣንዋር ብ1984 እዩ ካብ ወላድዩ ኣቶ ኣንዋር ሳልሕን ወላዲቱ ወይዘሮ ሸምሽ ሳልሕን ኣብ ከባቢ ኣኽሪ ኣስመራ ተወሊዱ። ዕድሚኡ ምስ ኣኸለ ኸኣ ኣብ ቤት ምህርታት ኣስላምያ እምባ ጠቐራን ደብረ ጽዮን ቅድስቲ ማርያምን ትምህርቱ ድሕሪ ምክትታል ኣብ 2005 መንግስቲ ኤርትራ ኩሎም ልዕሊ 18 ዕድሚኦም ተምሃሮ ናብ ሳዋ ክወርዱ ብዝኣዘዞ መሰረት ምስ 19 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ናብ ኪሎማ ወተሃደራዊ ተዓሊም ንኽወስድ ወሪዱ። ስዒድ ናይ መባእታ ትምህርቱ ኣብ ዝከታተለሉ ዝነበረ እዋና ጀሚሩ ኣብ ዝተፈላለዩ ስነ ጥበባውያን ንጥፈታት ናይ ምስታፍ ልምዲ እኳ እንተጸንሖ ዝያዳ ኣብዚ ዓውዲ ዓሚቕ ኣፍልጦ ክረክብ ዝጀመረስ ተምሃራይ ማእከላይ ደረጃ ኣብ ዝነበረሉ ኣብ ሃማመተ እ ዝተፈላለዩ ኣብ ድራማ ዘተኮሩ ስልጠናታት ምስ ወሰደ እዩ። ነዚ ስዒቡ ኸኣ ኣብ ትሕቲ ሃማማተ እ ተጠርኒፋ ናይ መድረኽ ድራማታት ተቕርብ ምስ ዝነበረት ጉጅለ ተዋስኦ ናይስ ብምጽምባር ኣብ ዓውዲ ምውሳእ ሀይሉ ጀመረ። በዛ ጉጅለ ተዋስኦ ኣብዝ ፈርየት ላንጋ ላንጋ ዝተሰሜት ናይ መድረኽ ድራማ ንመጀመርያ እዋን ከም ተዋሳኣይ ኮይኑ ዝቐረበ ስዒድ ከይጸንሐ ኣብ ነውፂ ዘርእስታ ፊልም ብምውሳእ ምስ ሲነማታት ኣስመራ እውን ብቕጽበት ተላለየ። ኣብ ዓውደ ተዋስኦ ገና እዋን ክትትነት ከይወድአ ዝተጸንበረ ስዒድ ናይ መድረኽ ድራማታት ሃገርና ገና ኸይቀሃመን ከሎ ኣብ ብዙሓት ናይ መድረኽ ድራማታት ክዋሳእ ዕድር ረኸበ። እዚ ኣብ መጀመርያ እዋናት ናይ ተመክርኡ ዝረኸቦ ዕድል ከኣ ኣብዚ ዓውዲ ብግቡእ ተሳሒሉ ገና ብኣግኡ ውርፁፅ ተዋሳኣይ ኮይኑ ንኽወፅእ ካብ ዝገበሩ ቀንዲ ምኽንያታት እዩ ዝነበረ። ሰሪን ንብዓት ውሽጥን ገለ ኻብተን ኣብ ቀዳማይ መፋርቅ 2000 ገና ተምሃራይ ካልኣይ ደረጃ እንከሎ ዘፍረየን ተዘከርቲ ፊልምታት ነበራ። ኣብ 2005 ናብ ኪሎማ ወተሃደራዊ ተዓሊም ንምቕሳም ኣብ ዝኸደሉ እዋን ድማ ኣብ ዝተፈላለዩ ናይ መድረኽን ፊቸር ድራማታትን ብዝቐሰሞ ገጅፍ ተመክሮ ድሮ ተዋሳኢ ከብሎ ዝኽእል ብቕዓት ክድልብ በቕዒ ነበረ። ድሕሪ ወተሃደራዊ ተዓሊም ምዝዛሙ ንኣሳ 6 ዓመታት ኣብ እዚ ምዕራብ ተመዲቡ ወተሃደራዊ ኣገልግሎት ፈጸመ። እዘን ዓመታት እዚአን ድማ ኣብ ታሪኽ ስነ ጥበብ ስዒድ ኣንዋር እተን ዝበዝሓ ኣብ ድራማ ከይተዋስአ ዝሐለፈን ዓመታት ነበራ። ኣብ 2012 ግና ንዘለዎ ልዑል ናይ ምውሳእ ብቕዓት ኣብ ግምት ኣትዩ ናብቲ ኣብዚ እዋን ከም ምክትል ኣካየዲ ኮይኑ ከኣልያ ዝፀንሐ
اب تحت حيلتات مكلها الاز معرات تتقرنفا اتنطف بجلة بهالي اولا تتقرنفا كابز اوانات حيزوخا ملأت الكرؤو اب عود الدراما بمقبار زاق الدلي بوان زنبرا عقم مبوسا نابزل على تقرزن مبصح داقم اجيقو سبسيبو تبقسا جوجل بهالا اولا نابز تفلالو جنبارات ان توقعزت اب التكايدو بهالاون اتفتات ناي مدرخ دراماتات بموسا كانت جمرة سعيد اب زنبرو ترفقزي اب توكا ام عقاق زنبرا سينما وفيلمتات هاقرنا بزي عرفتي اب بركزبلو فيلمتات تواسا بفلايكا اب فيلم افرو فشالة زبل ناي فداين قدس ابارحيزو من اسيات اسمرا بفلاي دم اباشاول اب قزي مقزات نزحل فوق قالسة انصار مقزاتي اب كتما اب حمبر تسألا ازك هيدو زنبرو دنك السرحيتات انصار مقزات وحيلي بقلت الترئي باول سعيد تداريسات زتا اليت فيلم بزر ايو اللعلنا يموسى بقعتكا كابف كارت فيلم هاقرنا اب ادنا قد كركب كالا سعيد انوار اب زبزح اوانات محبرا وهيوت اب زما اكلو فيلمتات كتما وقلت ابار حزوز وواسا وكان تخنه قال خابز وطس ازبالة بحر زحزو الدراماتاتون تواسي ايو قال خابز ينكا كم نايتا قادا لاي قدس بحر تلابي سوزة تواسا اللان ابا قل قلو التلفجن ايرترا ننو حزبالة سامنتي بزي مقراز تزرقحت تخطاتالي الدراما نت ابزخر زمنن بياريد ودخرن تداريسا بفساهي ورق نهزة تاليت فيتشر فيلم ميتن عصر تحدن كتكسا يخيلا بفلايكا اب تخطاتالي فيلم نت ابزخر زمن زر ايو مزقون بقعت موسا كاب سينماتات هاقر نحليفو مسامل لعلم زركوبو تخطاتالتي نخلالة ريحب عدل زخفتالو كخوان انكالو اب قعزو موسا ابزحلفو قعزو خا ناتبه مغيرو زفترات نبرات بدحرزي سعيد انوار نهبو بنتو نابزل على نحسن خديب عدل زهابتو عباي سراح نخواسايو عدل توهيبو عبا قلقلو تلفجن إرتان زحلفو أسا سلست عمتات بزي مكوراس تغرب زلا بده بسايو اللوزة تدرسات فيلم ماجعلو عب يندستري فيلم هاقرنا عبلا لزخانة بزحي تخطات الترخيبا زلا سنة أبباوي سرحيا إذا تخطات الدراما بزلوان حبرة سب إرتان ما أكل زقبرة تحسو وحزا أنت ألتال زانتان بغعة تواساتن أفكارت فيلم سنبت ما تسبب أنكرو أمك تتالا زركبو من البات اب تاريخ فيلم هاقرنا بزغادتون وحاتن بزحة تقاتلتن موادادرت الزي ترخبا سرحا ابزا اغالبا ملا هزب سحبا اتركبن تعواتيت اهقرا وشلمات كتكون زبقعتن دراما سعيد انوار جوسي زتبالة ابزا فيلم قول فزخون اقاتس ابار حيزيو كواسات انيحو ابزا دراما زركبو كلهم تواساتي بدرجة هاقرنا ایتام الله وسو بحالو کان تخنو گذس ابهار جرسي آبزا بقصري آزيم بزحت گذس ابهار تازه کاتت دراما بقط تايخون به تزاواري مس آبزا دراما زر کوو گذس ابهاريات تز آرارن عناون رکب زلوا به مخانو ات زیاره وسان زخنه گذس ابهاري کبهار يكال بز مخنيات که تو اسعي سعيد انوار نزحلو فصل استعمتات مس امول عالم بزر کوو تختاتلت از دراما زيادة كفلتن هو بنتخا لعل زخونة سماي كعرغني بقيعو تخطات الفيلم ماجعلو جوسي كابقاتي وزلو تخيلا بخمي كواتسن مفلات بانكرو ابزس بيلو زلو اوان ازا هند بتاوزين عرفت تواساي سعيد انوار بسمعونكا ازي اسم بادن زيت صورنجير ويركب قديم سنة ابنيا سعيد انوار بمسرت نايك اربا فلتون واسوتون زهب وحبريتا حمامو هاندبتاو منبارون قال يومكا حمامو كاي سمعو مسواتو كم زتردو يوم زقلسو سعيد عبز بقعتو عب ترزبت سحلو زيس انحا اوان ايتو مامونغو كاي زازو ممزخدن نمس ايكابو انتس بيوم زعبي سرحاتن عب قمي بمتاو عم ببال سلاسان شمونتن عمتو قان عم نوس عدميو كابز عالم بموت ممفلايو عب عبي سنت ببها قرنا عب هاقواف زفت ريو كان كل إرتراوي نحنا ونزا تسمعنا حزن أننا قلتنا نسد رابيتو كربتو فتوتو مواسوتو دقفتو صنعاتي هبكو نبل نقاديم سنة أبنيا سعيد أنواركا
سلا تخيبا غزة كافلنا تأبباو تعدلتو لباو مسغانا أن غربنا فات على بيمانا إيدو كقبلو نمنا مسا خمزيت أنحنا عدالاو توماس بره مسا غلابي موسيا قرماجنينا كساب بستفلت حسو أن الرخب كا أبزل لخمو سلام.